فبأي آلاء ربكما تكذبان. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. This is Qari Shafiq. You are watching online Quran Learning 786. Today our lesson number 19 Surah Al Alaq مکیہ. ناظرین میں ہوں قاری شفیق، آپ دیکھ رہے ہیں آن لائن قرآن لرننگ 786. آج کا سبق سورہ ال علق مکیہ ہے اور اس کی 19 آیات ہیں. لیٹس سٹارٹ. چلے آئیں شروع کرتے ہیں. آگے بڑھنے سے پہلے گزارش ہے آپ سے کہ اس چینل کو سبسکرائب کر لیں اور گھنٹی کے بٹن کو دبا لیں تاکہ ہر آنے والی نئی ویڈیو کا نوٹیفیکیشن سب سے پہلے آپ کو مل سکے. سبسکرائب our channel for more videos. Let's start. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. آپ میرے بعد پڑھ سکتے ہیں. You could repeat after me. اقرأ اقرأ. را کو موٹا پڑھیں گے، قاف کو بھی. This is a heavy letter. قاف and را also. اقرأ بسم ربک الذی بسم ربک الذی خلق. کاف کو موٹا پڑھیں، را کو بھی. اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان خلق الانسان من علق من علق خلق الانسان من علق. اقرأ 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 نہیں پڑھیں گے، اقرأ. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. الذي علم بالقلم الذي علم بالقلم. علم الإنسان علم الإنسان ما لم يعلم ما لم يعلم. كلا إن الإنسان كلا إن الإنسان ليطغى إن الإنسان ليطغى أن رآه استغنى
را کو موٹا پڑھنا ہے. را also heavy letter. and غین. اورآہ استغنا. نیکسٹ آئے. ان الى ربک الرجعى. ان الى ربک الرجعى. أرأيت الذي ينهى. أرأيت الذي ينهى عبدا إذا صلى. عبدا إذا صلى. أرأيت إن كان. أرأيت إن كان على الهدى. أرأيت إن كان على الهدى. أو أمر بالتقوى. أو أمر بالتقوى. أرأيت إن كذب. أرأيت إن كذب وتولى. أرأيت إن كذب وتولى. ألم يعلم بأن الله يرى. ألم يعلم بأن الله يرى. بأن الله يرى. كلا لئن لم. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. كلا لئن لم ينته لنسفعا بالناصية. ناصية كاذبة خاطية. ناصية كاذبة خاطية. فليدع ناديه سندع الزبانية. فليدع ناديه سندع الزبانية. سندع الزبانية. كلا. كلا لا تطعه واسجد واقترب. لا تطعه واسجد واقترب. اس سجدہ تلاوت ہے، اس کو جو بھی سنے گا اس پر واجب ہو جائے گا، اس لیے سجدہ تلاوت کر لینا ہے.
اس کو ایک بار اور ریپیٹ کر لیتے ہیں. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى إن إلى ربك الرجعى أرأيت الذي ينهى عبدا إذا صلى أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى أرأيت إن كذب وتولى ألم يعلم بأن الله يرى كلا لئن لم ينته لنسفعا بالناصية ناصية كاذبة خاطئة فليدع ناديه سندع الزبانية كلا لا تطعه واسجد واقترب لا تطعه واسجد واقترب صدق الله العظيم.